أربعة ثلاثة اثنين واحد. Plus 40 seconds into the mission, Falcon 9 has successfully lifted off from Space Launch Complex 40 at Cape Canaveral Space Force Station, carrying the Nilesat 301 satellite to a geosynchronous transfer orbit. Right now, we are throttling down the first stage engines in preparation for a period known as Max Q. This is where we'll experience the highest amount of aerodynamic pressures on the vehicle. Now that we've passed Max Q, we are now bringing those engines back up to full power. In about a minute, we have a couple of events happening in quick succession. First up will be main engine cutoff, also known as MECO, followed by stage separation, and then SES-1, also known as second engine start 1. During main engine cutoff, those 9 engines will shut off. During stage separation, the first and second stages will separate from one another. And then during SES-1 or second engine start 1, we'll have that single Merlin vacuum engine on the second stage. It will ignite and continue to carry the Nilesat 301 satellite to its targeted drop-off orbit. Shortly after we see ignition of the second stage engine, we are expecting those fairing halves to deploy and exposing, again, that Nilesat 301 satellite to the vacuum of space. Get some really cool ground shots of the Falcon 9 vehicle coming up on main engine cutoff in a few seconds here. MECO, stage separation confirmed. And end back ignition. So we got successful main engine cutoff, successful stage separation, and you can see on the right-hand side of the screen that Merlin vacuum engine on the second stage has indeed had started up and is now propelling the second stage with our payload to its drop-off orbit. So coming up, we'll have fairing deploy in about 5 or so seconds. Separation confirmed. And there you see it. The two fairing halves have separated and are falling away from the vehicle, now exposing the Nilesat 301 satellite. As a reminder, again, we are going to be attempting to recover those fairing halves with the help of our recovery vessel, Doug. For now, we're about 4 minutes into the وعلى بعد 4 دقائق من المهمة تبدو الأمور طيبة وعظيمة وكما ترون هنا على الشاشة في الجزء العلوي من الصاروخ ويبدأ في مساره الطبيعي نحو الجانب الأيمن من الشاشة ومرة أخرى فهذه هي عرض للمحرك الرئيسي ألا وهو تحليل القمر الصناعي 301 ونحن الآن في مرحلة الخطة الأولى من الخطتين التي يتكون منهما المرحلة الثانية ونحن الآن على بعد 6 دقائق و7 ثواني كما هو واضح على الشاشة ليتم إشعال المحركات الخاصة بالمرحلة الثانية وبعد ذلك فإن المحرك رقم 9 سوف ينفصل حتى يكون لدينا 3 محركات إجمالا تدفع
الصاروخ خارج الغلاف الجوي للكوكب الأرض. وكما نرى هنا فإن الأجزاء تبدأ في الانفصال عن الصاروخ الأساسي، والوضوح ومرئية الصاروخ هي واضحة، وهو ما يمكن من الأبحاث العلمية التي خاضتها فالكون 9 في إنجاح عملية الإطلاق للمرة الثانية بعد أن تم دعمها مرة أخرى ومرحلة إنسبيريشن، ونحن الآن على جي بي اس 3-4. ونحن على بعد دقيقة واحدة من المرحلة المقبلة. وإذا ما نظرتم إلى أسفل الشاشة فهو سرعة ومؤشر السرعة، سرعة الصاروخ، ونبدأ في أن نشاهد في تباطؤ سرعة الصاروخ في المرحلة الأولى. ولكن بعد إتمام عملية الاحتراق الكلي للخروج من كثافة الغلاف الجوي، وحقيقة القول فإن غالبية أو معظم هذه السرعة هي بسبب الغلاف الجوي للكوكب الأرض. وسوف أتحدث قليلا عن المحركات واختلاف المحركات على متن صاروخ فالكون 9. وهذه هذا الصاروخ تم تحسين قدراته لتصل إلى أكثر من 200 رطل من القوة الدفعية للمحركات في المرحلة الأولى. وكذلك هذه المرحلة تنتج أكثر من 100 طن من الدفع. وكما نرى بدأنا بالفعل عملية الاحتراق الأولى، وسوف تستغرق 20 ثانية. والآن فإن صاروخ فالكون 9 يبدأ في الإطفاء في وكذلك الانفصال عن الأجزاء الخارجية لها والتي سوف تعود إلى الأرض، ويبدأ القمر في بداية مساره على صاروخ فالكون 9. وأؤكد هناك عملية دخول ناجحة خارج الغلاف الجوي، وهذا سوف يحدث في ربما دقيقة وخمسة عشر ثانية. وقبل أن تبدأ في الأجزاء المحروقة في الهبوط، يمكننا الاستماع إلى اتصال أو مكالمة لتأكيد هذه العملية فيما يتعلق بالمحرك S وانفصاله عن جسم الصاروخ. وتدخل هذه المرحلة بعد مدة 20 دقيقة، ثم بعد ذلك يتم إشعال المحرك الثاني للمرة الثانية ويتم إغلاقه لاحقا، وبعد ذلك يتم نشره بعد 3 دقائق من عملية الإطلاق وكما هو مستهدف تماما. المرحلة الأولى مرحلة الإشعال بدأت، حصلنا على تأكيد من تشغيل المحرك الثاني بنجاح وبدء عملية الفصل عن جسم الصاروخ. مدار اسمي طبيعي، ونحن ننتظر المرحلة الثانية مرة أخرى. والآن تبدأ المرحلة الثانية من مرحلة كوست، والآن سوف يمكننا أن نهبط في المرة السابعة عن المسار. ها نحن، عملية ناجحة. That is SpaceX's 106. SpaceX صاروخ 116 صاروخ فالكون 9 شهد عملية إطلاق بنجاح للمهمة 99. وهذه المهمة تفصلنا على بعد ثواني معدودة من الإشعال الأول والإشعال الثاني للمحركات، وبعد هذه المرحلة سوف ننتظر إشعال المحرك الآخر، وهذه قد تصل إلى 26 دقيقة. ونحن الآن على بعد 20 ثانية في مغادرة الغلاف الجوي.